እግዚአብሔር አምላክ አብዘ ዘለኹሞ ሰላምን ጥዕናን ፍቕርን ቅሳትን ክበኩም ናተመነኹ ናይ ሎም መዓንቲ ከዓ እዚ ሓውና እስከ እንታይ እዩ ዝብዘሎ ክንሰምዖ ብዛዕባ ኤርትራ ዝዛረባ ኣሎ ሓባር ኮይና እስከ ንስማዕ ኣሕዋተይ ማዕረይ ዝጠቕመና ዝጎድኣና ምስማዕ ፅቡቅ እዩ ጠቅምቲ ኮይኑ ትወስዶ ዝጎድእ እንተኮይኑ ትገድፎ ወይ ዝጎድኣካ እንተኮይኑ ትከላኸሎ እቲ ምንታይ ብዛዕባ ኤርትራ እዩ ዝዛረብ ዘሎ ብሓባር ኮይና ንስማዓዮ ከም ክትፎ ኣርዲድካ ኣርዲድካ ኣብዛኣቶ ሳዲድካ እንተስ ምስ ኢትዮጵያ ሓቢርካ ንሱ ንኢትዮጵያ ናብ ወታደር ቀይሩ ካብ ዝቃለሰና ንሕና ንኢትዮጵያውያን ኣሕዋትና ኢልና ምስ ኢትዮጵያ ዘሎ ምእት ሚልዮን ሓይሊ ዝሓውና ንኤርትራ ክነጥፋ ኣለና ንሱ ምስ ኢትዮጵያ ተሓቢሩ ተቃሊሱና እዩ ንሕና ከዓ ምስ ኢትዮጵያ ተሓቢርና ነጥፋ እያ ንኤርትራ ብል እዎ እንታ ሓወይ ንሕና ህዝቢ ኤርትራ እንታይ ገይርካ ምስ ኢትዮጵያ ተዓሪቁም ፅቡቅ እንኳዕ ተዓረቁም ሕዋትኩም እዮም ክትዕረቁ ንደሊ ሰላም ኢና ንሕና ንደሊ ካልኣይ ንዓብይ ኣየድልየናኒ ንሕና ካልኣይ ባእሲ ኣየድልየናኒ ንስኹም ተዓሪቁም ፅቡቅ እንኳዕ ህዝብኹም ሰላም ረኸበ እንኳዕ ተዓረቁም ንሕና ቅሳነት ሰላም ኢና ንደሊ ብህዝብኹም ናብ ወታደር ብምቕያር ንሻዕብያ ንኤርትራን ምብትታን እዚ ዕላማን ንኤርትራ ንሻዕብያ ምብትታን ሻዕብያ ኤርትራውያን ኤርትራ ካ ኤርትራ እያ ሓወይ ማዕረይ ሕማቅ ኣይትመነ ተገጢምካ ወይ ክትብትንኻ ወይ ክትብትንኻ ግን ኣብኡ ኣይንብፃሕ እንታይ ኣምፅኦ ሕጂ ሰላም ኮይኑ ሕጂ ከዓ ዳግማይ ክትዛረብ ዘለኻ ተኣት ድኻ ንስኻ ንባዕልካ ብዝሓለፈ ኣትኻ ድኻ ኩናት እኳ ፀወታ ክራር ኣይኮነን ንበትኖም ንዕንዎም ኢልካ ይከውን እዩ ዝሓወይ ማዕረ ይኣኽለና ይኣክል ይኣክል ህዝቢ ኤርትራ ይኣክል ህዝቢ ትግራይ ዘረባ ኣብዚ የብቅዕ በጃኻትኩም ኣብ ገዛ ኮንካ ከምዚ ምባል ክንብትኖም ኢና ክንእርግጆም ኢና ዝበሃል የለን ክንደይ መንእሰያት ክንደይ ሕፃውንቲ ክንደይ ዓበይቲ ክንደይ ኣቦታት ጠፊኦምስ ሕጂ ከዓ ዳግማይ ንኩነት እውጃ ኣለካ ትግራይ ኮንካ ሓወይ ማዕረይ ትጋገ ኣለኻ ኣይትጋገ ኣይምሰልካ ፍቕሪ ዩ ጥዑም ተተባኢስካ መሊስካ ኢኻ ትኸስር እምበር ኣይትኸስብንኻ ኣብ ባእሲ ክሳራ እምበር ወላ ሓንቲ ጥቕሚ ይብል ተተፈቂርካ ይጥዑም ተተፈቂርካ ንኤርትራ ተኣቱ ተተፈቂርካ ንኢትዮጵያ ተኣቱ ተተፈቂርካ ንትግራይ ንኣቱ ተፃሊእኻ ግን ተበኣስ ሰብ ይጎድል እንስሳ ጎድል ስትንፋስ ጎድል ፍቕሪ ጎድል ሕውነት ይጎድል ህወት ናይ ሰብ ማዕዙን ጠፍኦ ዝሓወይ ማዕረይ ይኣኽለካ ሕጂሲ ይኣኽለና ንፋቐር ዝኣበል እቕራ ሓትሓት ንበሃል ዳኣበል እምበር ኣድሪ ንዝሓወይ ማዕረይ ፍርዩ ብደቂ መንደፈራ ምብራቅ ኣፍሪካ ኣይርበሽን ደቂ መንደፈራ ከዓ እንታይ ገይሮም ምብራቅ ኣፍሪቃስ ደቂ መንደፈራ ወሪድዎም ከመይ ኣዛ መንደፈራ ኣይተረዳህን ንድዕ ክብራት ተካህልቲ ምብራቅ ኣፍሪቃ ብደቂ መንደፈራ ኣይርበሽን ይብላ ኣሎ ከመይ ፍሊት ንደቂ መንደፈራ ሒዝሎም ብዝኾነ መንደፈራ ኣስመራ እንተበለ ኩላና ኤርትራውያን ስለዝኮና ንኩላና እዩ ዝምልከት ኣሕዋተይ ማዕረ ሰብዕዎ ኣለኹም ክንቀትሎም ኢና ክንሓርዶም ኢና ይብላሉ ኣሕዋተይ ማዕረይ ክንሓስበሉ ዘለና እዩ ኣይደቀስና ዚ ዓይነት እዩ ሕሕነልና እዩ ዘሎ ዚ ዓይነቱ ገዲፍና ንደቅስ ኣብ ርእስኹም ኢና ዘለና እዩ ዝብለና ዘሎ ኣይትረስዑና እዩ ዝብዘሎ ኣሕዋተይ ማዕረይ ፍርቂሰብ ትግራይ ክትዕወት ኣለዋ ፍርቂሰብ ንሳቶም ግን ኤርትራ ክትጠፍእ ኣለዋ እየ ዝብዘሎ ኤርትራ እንተጠፊኣ ትግራይ ትዕወት እንተኢልኩም ትግራይ እንተተዓዊታ ኤርትራ እንታይ ትርጉም ኣለዋ ተጠፊኣ እንታይ ክኸውን ትግራይ ተዓዊታ ብትግራይ ክንምራሕ ኤርትራ ብትግራይ ክትውረር ነወይ ኣብዘ ዘለናዮ ነናህና ሒዝና ሰሰላምና ኢና ንደሊ ኢልና
ازي لو اتي لو زي كوني ازي ابهر بعلو نن ممريتنا اممريتنا سلام انقسات ناوردو افائرو ينبرنا مبقاس دحر حجي اهل ليناني كنده يطفي ام كنده يزختي مام حجي خي نابي نود من حجي خده من كتبكي جينا بخياتنا هلو اسقال بخيات داقماي بخيات داقماي حزن كاب داقماي حزن يدحنا ناقويتاي ما دحني دو مزيوم كزارارا ولا يتفلن ولا يكرتا دو قعدو زولو حتي بوتش سلتينا إناف إز إناف they need to go just like Gaddafi هم قرتا انت يلك حدا سب بقي يقول انت تقريب بقى قرتا قرتاي كم Gaddafi خا ازجيو محارنا سحوي معري نايز زارف كاي كونن نحنا نخبركم هنا نكابر تخبرونا نخبركم نايز فكر كاي كونن من باركس كبرات خالتي كم سعمو صنعهم زحونا اي تراخ طفى اللوا كنشوف شوفهم علنا سيدا بياوين احواتنا خوينا بحبر نطفى ايوم سيدا بياوين كتفونا حسيا نحنا نقلب الطوام بلان عواتي معري انتي كم زحصو تريوهم دلهم زوم تقرين عوات نبل كي نقدع نسمع ايو سأني لنا نسمع ايو ده حريت اعزاخ يكون لنا زحصو زلو خلق نحصو زلنا خلق يكون عواتي معري ايه تراخ تطفع النوا زبلو زلو ازي اتهم دك اس كم زي منا يناقرون هاللو حواتي معري نحنا قاعد تقرأي كتعوات هاللو حواتنا عندي بقانق أنا زارب لنا نحنا مسؤوم نخون زلنا نجاقة لنا مثلاً كي نجاقة خيط تعسنا عبد حري هكوت كي نعطو عبد حري تعسا كي نعطو نزبنا خوات نزبنا تا نمن تاي حنا نحجزه نحنا هزوم توسعنا مسؤوم بخينا مسؤوم نبي ناس ما اللي سمنا أنا خطفونا نزبنا خطفوا نحنا عيد لي الناني سخب انت قينو عيد لي الناني نستزاري بلو ذي كون قن اتح حساب رأيو حدا والقصة تزاريبو نقيت رات في قوام عليه تايكونا قن اتح حساب عيدو قصوص عيلاتي انبر نصو ناي استزارة بايكونا ايدا كمان دفرق نطفو امنا مكا كثمان هطفو امنا زي كوني نستزاريبو ولا حنتي زاربا خوي اتر رئيتو يبور رئيتو خوي انتر سئل كاي كونا نفكر أبقى ذا خونك إيه ساخ نتفاين إذا خم قدع فس ما استقوب لعلنا ما بيك كاي أبقى ذا نالنا أبقى ذا خم علقم نكابر هزب تقراي هزب إترا حواتي كنا بقى ساين دليلنا إحنا عفرفر مبالا يدليني حواتينا قال نبليل لنا إيه سراوي علينا تقراو تخم أبعدهم ككبرتنا ببقى أنا هذا ببهلان خير أبعدنا خبرتنا تزاي كوينو أنا ده نسخة عدلني هزب خي تقف أمامك خي لكب هزب انتهي كبري هزب تقرأي تقفئو نحنا كنداي نامس أم بخينا صام كناي مسلما كنداي هزب تقفئو كنداي مأنسات كنداي قوال عاسة بيتي تسددو دخلو خنات ساتم جنجنا أبص أوت خرار يمزلو إذا حاولت صوت ما ضل خمس بلا زلة جينا نص خرابة تاجر الجزء خفيل زارا بالله كن داي زغتي ما مالو كن داي صومهم سحذر اللو بأركس إتران حواتي نعنا إذا فكر لنا زلو عيسى دا قصو جنا برصو ما لنا بنا نحن تاجرنا بس بتاجروا بس بإتران تاجروا نيت راح نطفى يا ترما كحال ما يبل حيت راح يطفئني كن زي ابهر املاح بعلو محرات يورد لنا نقول انا سلام فقر قصانات سلتا هزبي سلتا مسكين عدي جنا صقره حمد رمام نعم مدربام زحلفه محرات يورد لنا
نازيهم وزيهم زربا نفاس يصدو أي نسمع أيه نفاس يصدو أرحيقه تزاري في كام عليك أتكبير كام عليك رؤيته إيه بلو رؤيته خوين ترى شو تزاري مالك خوينه مالك هاي كله نحنا سلامي عند الفقري حولنا حواتنا فقرنا ندلي فقرهم ندلي سلسلنا عم سلسلنا عنا نبل فخرا عيدلني عنا نسخة عيدلني زحوي مع رياب البخاتة ملس كم ايد النايزبل كان يفكر كيك وانا بقزا اتيغا باركس كبرى تخاف تخيس خيب زحالكم دحان الا متحسين لازم اسنيرو قري مني ايه ترى خطف الله وايل لقينا فكر زلا تقول وايل رخيب ازقيو محارنا خصوص محرات يا وردلو زابير ام نحن نقول هنا نتوم كم زيد من جيجاز نخونا لازم ندرو افهم صوام نفس بو دو عيام نفس سلام دو عيام نابلكو الا متحسين لازم اسد سسنا هنا أخوم زيابير أملاق سلام فقر حقص نقول لهنا عددنا لايك شير سبسكرايب أي ترسو